السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ہݨ ایں ٹائم آ ڳئے ہیں گارڈن۔ کیا ہی بات ہے، فل ماحول اچ ہیں، زندگی دی خیر ہووے ہے۔ اڄ گارڈن دی سیر پئے کریندے ہیں تے انشاءاللہ ہݨ ٹکٹاں گھندے ہیں، ولا اندر پاندے ہیں، ول تہاکوں ݙکھیسوں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سنگتی اصغر سگریٹ مگریٹ گھندے پن، فل ماحول اچ ہن۔ ساݙے نال رہسو سنگت۔ باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ سنگت، اساں گارڈن دے اندر پئے آئے سے، ساݙا بھرا سعید بھائی ساݙے نال ہے، زندگی دی خیر ہووے سے۔ فل ماحول ہے گارڈن، کیا ہی بات ہے، پنگوڑے شنگوڑے لڳے پن تے اپݨا چنا بھائی نال کھڑے تھیا، حیاتی ہووے سے، فل ماحول ہے اصغر، زندگی دی خیر ہووے، لوگ سیر و تفریح واسطے آئے ودن۔ تے سنگت ساݙے نال رہسو، کیا ہی بات ہے سنگت، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ سنگت ݙیکھو، عوام جیڑھا ہے نا، ݙیکھو جھولے، جھولے اڄ خالی ہن، سوار دی رات ہے نا، جھولے خالی ہن۔ سنگت اے ݙیکھو، کیا ہی بات ہے، فل ماحول ہے۔ سنگت ہݨ اندروں آ ڳئے سے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ایویں آکھو گارڈن دا ماحول ہے وے، پارک ہے ماشاءاللہ، کیا ہی بات ہے، فل ماحول ہے اصغر۔ لوک ویڈیو بݨیندا ودے، طرح طرح دے رنگ ہن اصغر، حیاتی ہووے ہے۔ سبحان اللہ، ہیں؟ باقی سنگت ہݨ آ ڳئے ہیں اصغر، تلاء ہی ہے ماشاءاللہ۔ تے فل ماحول ہی ہے، بدکاں وچ ودین تھیاں۔ اور ریل گاݙی ویندی پئی ہے، ݙیکھو نکے ٻال وچ ٻیٹھے ہوندن، ایݙوں بدکاں ودین تھیاں، کیا ہی بات ہے، فل ماحول ہے اتھاں، رونقاں لڳیاں پن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ کراچی دا سنگت ݙیکھو اصغر، نکے ٻال آندن، جھولا کھاندن، جیویں لوکیں دے ٻال آندن، کیا ہی بات ہے۔ ݙیکھو اصغر گاݙیاں کھڑین تھیاں، لوک کرایہ تے چلیندے، ٹیکس بھریندے ٹھیکے تے۔ اور اصغر جوان فل ماحول اچ ہن۔ ݙیکھ، زندگی دی خیر ہووے ہے۔ تے اصغر فل ماحول ہے، حیاتی ہووے ہے گارڈن دے علاقے اچ۔ باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے۔ تے ریل گاݙی آندی پئی ہے، فل ماحول ہے۔ ہیں؟ کیا ہی بات ہے۔ ݙیکھو سنگت، یہ گارڈن دا علاقہ ہے، فل پروٹوکول ہے سنگت اصغر۔ سنگت، اساں ویندے وڳدے، ویندے وڳدے آ ڳئے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے میکوں پتہ تاں کائنی کیا ہے صورتحال۔ اے ݙیکھو، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ݙیکھو زیبرے، زیبرے ہن کیا ہن؟ پتہ نہیں کیا ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ فل ماحول ہے، اصغر جوانیں کیتے تلاء بݨیا پئے، تلاء اچائی اچ بݨیا پئے۔ اچا کر تے، تے ولا جیڑھا نا، اتوں کھݙا مارے نے، شاید کھݙا بݨائے نے۔ فل ماحول ہے اصغر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہاں، تے اصغر ہی آکھو کنٹیناں شنٹیناں ہن، گول گپے، چاٹ، ہر شے اصغر۔ فل ماحول ہے اصغر۔ بن کباب، برگر، ہر شے اصغر ملدی ہے تہاݙی زندگی۔ ویندے وڳدے سنگت، سنگت تہاکوں ݙکھیندے ہیں ہاتھی، ہاتھی تہاکوں ݙکھیندے ہیں، فل ماحول اچ ہوسی۔ سنگت، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ چڑیا گھر دے اندر آئے ودے سے، کیا ہی بات ہے، لوکیں دے ٻال آئے ودن گھمݨ پھرݨ، ݙیکھو فل ماحول ہے اصغر۔ سنگت، اساں ہیں ٹائم آئے کھڑے سے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں گارڈن دے اندر ککڑیں، کیا ہی بات ہے، فل ماحول ہے۔ ککڑیں کیا ہن؟ ݙیکھسو، کمنٹ اچ بلکہ ݙسیسو میکوں وی۔ فل ماحول ہے، ݙیکھو اصغر، فل ماحول ہے، پروٹوکول ہے اتھاں۔ عوام اصغر بھریندی آندی ہے، پر شیر ٻیٹھن تے مٹی دے بݨے ہوئے۔ فل انجوائے تھیندا پئے اصغر۔ کیا ہی بات ہے۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں اصغر گھمدے ودے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ وݙے لتیاں والیاں ککڑیں ݙٹھے سے، تے تہاکوں سوار ہن، پتہ نہیں کیا ہن، ٻئے او ݙکھیندے سے۔ ٻال ݙیکھو اصغر شیریں دے اتے ٻیٹھن تھے، ماشاءاللہ، فوٹو ویڈیو بݨیندے ودن۔ فل ماحول ہے ماشاءاللہ، فل پروٹوکول ہے۔ اے اصغر سائیں، اے کالا ہرن، ہاں، لکھیا کھڑے کالا ہرن، کالا ہرن ہے سائیں اصغر۔ فل انجوائے والی ڳالھ ہے۔ کالا ہرن اصغر بھئی کیا کیا کھاندے، اے لکھیا کھڑے۔ ہرن وی شودے تݨا ٻدھے کھڑن ہن مزے اچ، خوشحالیاں ودے کریندن۔ ہیں؟ او ݙیکھ، فل ماحول ہے، آئس کریم والا ٹائم کائنی، رش ہے ݙاڈھا۔ کیا ہی بات ہے، جوان آرڈر ݙے ݙتے نے آئس کریم دا۔ کیا ہی بات ہے، گارڈن دے اندر سائیں سنگتی میݙے کھلے کھڑن، ہائے ہائے، فل ماحول اچ ہن، فل پروٹوکول اچ ہن۔ اے سائیں بݨدی پئی ہے آئس کریم، آئس کریم کھمدے ہیں، انجوائے کریندے ہیں۔ ہائے ہائے۔ دیکھو سنگت، اس کے اوپر وہ نہیں لگائی، وہ جی اس کے اوپر وہ نہیں۔ اچھا، زندگی دی خیر ہووے، میں آئس کریم۔ ݙیکھو تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، جئیں وزن کراوݨا ہووے، گارڈن دے اندر کنڈا لاتھے تھیا، فل ماحول اچ کنڈا ہے۔ اتھ کر 200، 250 کلو جتی کنڈا تھیندے حیاتی ہوئے، 250 کلو جتی۔ جیندا 250 کلو وزن ہوئے، او آ ونڄے اتھاں کر بابا ٻیٹھے تھیا وزن کر ݙیسی۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہوئے۔ ہاں۔ یار دا وزن کرائے سی، میں کہ میݙی ویڈیو نہ بݨاؤ۔ جوان نال کھڑے۔ جوان دا وزن ہی آکھو 100 کوں اتے اتے ڳئے۔ کتنی وزن ہا؟ 82۔ 82 ہا، 100 کوں۔ تہاکوں پتہ ہے، تساں میݙے نال وے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ تہاݙے کمال محبتاں ہن، میݙے یوٹیوب چینل کوں سپورٹ کیتی پئے وے۔ تے ݙیکھو ٻالیں دے کیا ہی بات ہے، فل ماحول ہے اتھ کر، ٻہوں ہی سوہݨا سسٹم ہے اور ٻہوں ہی وی آئی پی ماحول ہے اتھ کر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہاں، کیا ہی بات ہے، ٻہوں ہی رونقاں لڳیاں پن۔ ٻہوں ہی سوہݨا وی آئی پی ماحول ہے اتھ کر، کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اتھ کر ریسٹورنٹ لڳے پن۔ تے تہاکوں ٻیا سسٹم ݙکھاؤں، ککڑ ہے کیا ہے؟ مرغی، فیل مرغی۔ واہ بھئی واہ، فیل مرغی ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ترکی کی ہے۔ یار، ترکی کی ہے؟ ہاں، ترکی دی فیل مرغی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٻہوں ہی وی آئی پی ماحول ہے اتھ کر حیاتی ہوئے، کیا ہی بات ہے، سبحان اللہ۔ ہیں اللہ سئیں دے کیا مخلوق ہے، ہیں اللہ سئیں دے کیا کہنے ہیں۔ فل اتھ کر پنجرے شنجرے جنگلات لڳے پن سئیں۔ ہاں۔ فل پروٹوکول ہے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تیرا کمال محبتاں ہوسن۔